گۄڈٕ پٕلانٛٹ فوڈ پَتہٕ چھُو تۄہہِ یہِ دَوا فوڈ کھیوٚن تَمہِ پَتہٕ چھِ کٕلونِنٛگ ٹھیٖک چھا جاپٕس کھیٚیِو تُہۍ شامَن بیٚیہِ میریکاٹ تہِ چھُ شامَن شامَن بیٚیہِ مطلب ہیٖٹَر چھا یَلَے روٗدمُت گیس سِلینڈَر چھُنہٕ مےٚ پوٗرٕ پٲٹھۍ بنٛد کوٚرمُت کِہیٖنۍ تہٕ اَتھ پرٛابلِم گژھِ کِہیٖنۍ گژھِ نہٕ تۄہہِ چھُو باسان گیس یہاں بالکل اچھا کیمپ چل رہا ہے، جو اندر ڈاکٹر صاحب بیٹھے ہیں بہت اچھے ہیں، تو جو میڈیکل انہوں نے کروایا ہے یہ بھی بہت ہے، ان کا جو کام ہے بہت اچھا ہے، آج بہت اچھا لگ رہا ہے، تو اور اس کے بارے میں کیا کہیں گے، اور ٹریٹمنٹ بہت اچھی چل رہی ہے، بہت اچھی طرح سے کاؤنسلنگ کر رہے ہیں، بہت اچھی طرح سے سن رہے ہیں، یہ دیکھ رہے ہیں کیا مسئلہ ہے، کیا ہو رہا ہے، اور دوائی بالکل دے رہے ہیں، تو یہاں جو یہاں ان کے بھی ہم شکر گزار، ڈسکاؤنٹ پہ دیتے ہیں یہ دوائی ہمیں یہاں، بالکل ہر بار جو بھی آتا ہے یہاں تقریباً 12 سے 15% یہاں ڈسکاؤنٹ دیتے ہیں، بالکل ہم وی آر تھینک فل ٹو، یہ ان کے فائدے ملتے کیوں نہیں ملتے، لوگوں کو آنا چاہیے، کیمپس ہونے چاہیے۔ السوا میڈیکیٹ علی جان روڈ، ہم نے یہاں پہ ڈاکٹرس لائے تھے، وہ فری کنسلٹیشن تھی آج، بس یہاں پہ 3 ڈاکٹرس اویلیبل تھے، گائناکالوجسٹ تھی اور سائیکیٹرک تھی اور گیسٹرالوجسٹ تھا، اور ہم نے یہ لوگوں کے فائدے کے لیے یہاں پہ آرگنائز کیا تھا، بہت سارے لوگ آئے اس میں شرکت کری۔ ناظرین، اگر آپ کو ہماری پروگرام پسند آئے ہوں گے، بیل نشان پہ بٹن دبا کر ہماری چینل سبسکرائب